اکبر ولا حول ولا قوه الا بالله العلي العظيم سبحان الله والحمد لله ولا اله الا الله والله اكبر ولا حول ولا قوه الا بالله العلي العظيم سبحان الله والحمد لله ولا اله الا الله والله اكبر ولا حول ولا قوه الا بالله العلي العظيم نحمده ونصلي ونسلم على رسوله الكريم اما بعد فاعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ولا تقربوا الزنا انه كان فاحشة وساء سبيلا فقد قال الله تبارك وتعالى في شان حبيبه المصطفى ورسوله المجتبى ان الله وملائكته يصلون على النبي يا ايها الذين امنوا صلوا عليه وسلموا تسليما محبت عقیدتن پڑھن سری اللهم صل علی سيدنا محمد وعلى ال سيدنا محمد واصحاب سيدنا محمد وبارك وسلم عليهم اللهم صل علی سيدنا محمد وعلى ال سيدنا محمد واصحاب سيدنا محمد وبارك وسلم عليهم صلاة وسلاما عليك يا رسول الله صلاة و سلام علیکہ یا حبیب اللہ صلاة و سلام علیکہ یا نبی اللہ وعلى آلکہ و صحابکہ یا نورم من نور اللہ وأحسن منك لم تر قط عيني وأجمل منك لم تلد النساء خلقت مبرأ من كل عيب كأنك قد خلقت كما تشاء يا صاحب الجمال ويا سيد البشر من وجهك المنير لقد نور القمر لا يمكن الثناء كما كان حقه بعد از خدا بزرگ دوی قصه مختصر چم سنیامت مای دل سی وای نبیو سنیامت مای دل سی وای نبیو یہ تمو ہاں بوچی تۄہہِ منٛز کُس کُس فاقہٕ ٲسۍ تُلِتھ تھوٚد تُہۍ کیازِ نہٕ پَران یورٕکۍ چھا کھوژان منا چھا ڈر چھا کٲنٛسہِ ہُنٛد تیٚلہِ کیازِ چھُو نہٕ پَران اچھا نعت پَرُن چھُنا جٲیزٕے اکھا ؤنِو کینٛژھا تیٚلہِ پٔرِوا سٲری کِنہٕ سون کٲشُر چھُو نہٕ تۄہہِ تَگان چھَم سنیا نہ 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 بڑِ بڑِ محبت سٲری کیاہ کَرنہِ چھُو آمٕتۍ یور ییٚلہِ نہٕ تُہۍ نعت ہیٚکِو پٔرِتھ تیٚلہِ کیاہ کَرنہِ آیو چھَم سنیا سیوائی ہا ر
مدينس نتامو حابوچي بڑي بڑي حاب اسم ساد حسن حاب يوس يوس يتام بوش مدينس وين بڑي حاب آه روز چون وني مدينة چھس بہ پراران میان نبیو خون ہاران دوہترا چھس بہ پراران میان نبیو خون ہاران دوہترا باس حسن تاج نبیو عزم کبی تمو حاب اچھی نسا یس توی منز مدینہ سید محبت سوائیں بڑی حاب روز چون ونی مدی اچھا ناد فرمائش تونسی ببوز بڑی بڑی ما پڑی لائت محبتن کریو پانم تذکر میں شو پرمو دبن زی چیز شتیم یمن منز مریا کری گاستی نماز پڑھیو ریا کری گچھ حج کریو ریا کری ہے گچھ روز تھیو ریا کری ہے گچھ کانہ تہ عمل کریو مگر بہ بوز بہ سبحان اللہ بڑی نہ چھ درود پڑھنس ریا کری نہ چھ نعت پڑھنس ریا کری اوے موجود چھ ونمت ذکر کریو تت پوائنٹ لک گچھ نہ تو ونن تو چھ دیوان دیوان کرے ات پہ سنس نہ پان سدی بڑی آلو دیا کہ نہ دل ونی بڑی ہاب روز چون ونی مدی وش اگر جوان ات نبر کر بڑی ون یا رسول اللہ کیا بلال حبشی اس خریداری گئی آز گشتن یا جماعت دبس تس بلال پان آگو چی خریداری کر تس بلا پان آگو چی خریداری کر چی اش پرارا چی اش پرارا جماعت پن نظر عنایت مین جوان تو بزرگ مل روزتن چان فرما برداری کر روزتن چان اطاعت کرن والا پران سوئی امید مل اس پان ہے تمو پرا امید مل اس پان ہے تمو ہا روز چون ونی مدین مینس دلس گھ بسن رسول اللہ تھم نعمت گئی نا یہ پیال پھر پھر یعنی مینس دلس کر تو عشق نبی عشق محبت یا لول رسول صلی اللہ علیہ وسلم دولت عطا لول نعم پیال پری بر نمو مگر میان آگا شوب یہ چاہنے
چانی نس پانی دا کھیتا موہا پوچھی ہا روز چون ونی مدینس دب چھوپ لایا لول آلو از میں لالو بوزتا آگ میں نائی جمع تجھے آوے جمع گمز چینیس ٹرچس امی حال ولی خدا یس نیش چینیس امی فرزندس نیش یم تیچی آمد ون لول آلوی آز تھا تیہن جن آلون تیجاب دب چھوپ لایا سرفراز انتظار دل قرار از ولو یت جماعت انتظار بڑیوانو چھم سنیم مائی دل سی وائی نبی مگر بڑی پائیں کر آتی نبر دب اصحاب وچی یس یس دل ونن واللہ ونکن یس انسان حسن حاب بوجن میون نبی حاب وچی اللہم ارحم حالنا وارحم ایالنا واہدی اولادنا یا اللہ واپس اموالنا اللہم یا حفیظ و یا فیاض من جمیع البلایا والامراض اللہم احیینا علی الاسلام یا اللہ وامتنا علی الایمان فاللہ خیر حافظا وہو ارحم الراحمین آمین وصل اللہ علی سیدنا محمد وعلى آله وصحبه اجمعين ممبری نور پر جلوہ فرما زی عزت ذبیل احتشام علماء کرام زی عزت قابل قدر جملہ وابستگان اراکین تحریک صوت الاولیاء سب ڈسٹرکٹ ترال و آری پل مشائخ حضرات عزیز بزرگو نوجوان دوستو ٹٹس نبی صلی اللہ علیہ وسلم ہندو ٹاٹو ٹاٹو عشق تو دیوانو اولیاء کرامن ہندو محبینو پروانو پردہ نشی اسلامی ماجو بنو السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ جزاکم اللہ خیرن جزا واحسن الجزا اسعدکم اللہ فی دارین اللہ تعالیٰ کن بے حد حمد و ثنا یم پاک عظمت ول شان ول خدائن اس سارنی یت عظیم و شان اجتماع گاہس اندر آز
عظیم الشان کانفرنس منعقد کرنک توفیق رفیق عطا کور سوت اکس پاک باز اللہ تعالی سندس ٹھ سندس سہن پاکس مز حمد و ثنا پت بنین لاتعداد درود و سلام برزات آکائی نامدار تہند میون دلن ہند قرار تو چشمن ہند شہجار احمد مجتبی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہندس ذات مبارکہ پہ یسندس عشقس محبتس لولس اندر سری جمع سپدے اللہ تعالیٰ بوزن سنس جمع گھنس تھن اجابت یہ بنین سانہ خاطر ذریعہ ہدایت یہ بنین سانہ خاطر ذریعہ نجات رب کرن تہندین میانین گنہن مغفرت سانین سہون خطان لکشن بخشن معافی سانین عبن کرن پرد پوشی حق ون حق بوزن حقس پہ دین اس سارن عمل کرن توفیق بہرحال تہی تمام ہند تحریک سعود الاولیاء جموں کشمیر ادنا خادم آسن کی حیثیت مبارک کرن تہ ان تشریف اکس عظیم الشان اللہ تعالیٰ سندس ولی کامل سندس سہن پاکس من اخ متبرک امحال یا روحانی ایمانی جگہ یہ حضرت سید باقر رحمت اللہ تعالیٰ علیہ سن دربار اللہ تعالیٰ کرنو تہ سارنی یوت ینس جزائے خیر عطا اس دپان لوک آج عرف یہ انین بیکری یہ انین گھر خطر چیز یہ انین شرین پلو یہ انین باقی چیز مگر واقعی باسو میں ار پل تحصیل اس ترالک امی حال بنو اس نوئی واقعی باسو میں تہن تم چیزن ہن زیادہ ضرورت کیمو چیزوں سیت عیز دہ تنا کھسن تھی آمت حدیث قرآن بوزن رب کائنات کرنو ام حال ات بوزنس تہندس تت سائے یت نس ہند سائے آس و یت سرسی جماعتس خاص کر پنن سفید ریٹ بزرگن تو لکٹن لکٹن جوانن تو پنن اسلامی ماجن تو بینن واللہ مے گو دل واریہ خوش بلال صبس آس شاید میان کھت زیادہ گومت تکیاز ترال کن چھ برونہی آمت ون یہ ہوتمت ترین لالن یل تہ لال وچھو ات ون علمدارن دپن لالچ قدر ڈنگل زانے پوش کیا زانے سوت پیٹ وات یہ لالچ قدر کس زان وس یت لالس من بسان آتاکہ لالس ون انمول ات قمتہ ومتہ کہین یہ قمت بغیر بہ کر گزارش پنن جوانن پنن بزرگن تمام واللہ کہ اکس عظیم درگاہ اندر نا ات پھر تھی یہ پانی ہو تو بس کی پوائے تل یہ سپیکر پھرن یہ پانی تھوڑا یہ یقن کروس آئے مے کن مے کن بس ون اصل کہین چن بیمن تمام جوانن بزرگن میان طرف وش ونج مبارک محمد شفیع صبس ہت تمام اہج باڑی طاہر صبس بلال رضا ہمدانی صبس یا منظور صبس باقی قمی ہند ناؤ چھ یاد تم دن میں معافی تمام مبارک یمو ونکس عظیم الشان تہ عرفق دہ وچمس کانفرنس گسان بڑ ون گڈ اگر سبحان اللہ ونو پت ونو روز کار بڑ پائیں بڑ پائیں نہ یہ اند لول ونو سبحان اللہ عرفق دہ چھو تہ کانفرنس وچمس یہ ہچنا تحریک سعود الاولیاء ہم دپان ہمو تمام خرافاتو رسوماتو بدعتو نش گھ انسان نیرن یہ گھس تم کام کرن یمن کامین خوش آس خدا تو رسول اکرم صلی اللہ علیہ وسلم وچو تہ نہ تہ ہتوار نہ تہ یتوار اس اکن دپو ات گو تیز ون پھر یقن دپان چھو بوزن سہ گھس گھنٹے ات ست تہندس ات یہ کرنا سی پھر سا تکن یہ ٹھیک آواز وواز بہتر پھر تکن ون ون زیو نک تیز تو کم کی کیا منٹ تم گھن ضائع تھی یقن سیری عرض کور میں شاید ہمدانی صبن تجھ کات بہ سو مکمل ہمو ہوت واد بہ سا کر جائے تہندس خدمت اندر امی تذکر ات من کمو گڈنکی کتاب الفتن المستدرک للحاکم کے حوالہ حدیث پاک اک بیان گڈنچی کات کر یمو سو اس میں موضوع منتخب آمت کر سہ گئی یہ بے حیائی ہز زیادتی گھ تھی سیری برائی
زیادتی گژھ خرابی ہنز زیادتی گژھ بدکاری زناکاری یا غلط طریقے کارن لگی رواج مین جوان چ تشریف تھیت بوز نا وکیم اصل اخ موضوع اڑ گھنٹے یا حص دون گھنٹے یا حص 20 منٹ یا حص ایمن اوہن منٹن کر بہ تیم 4 5 8 کلام یمو کلام اس کم سے کم توہن تے میانن دلن آج تھوڑا بہت شانتی ملے اللہ تعالی کرین یہ سرسی مجلس آباد پنے دربار وشو بڑ چیز شو اکس انسانس زچ یاد تھاون کہ یمن مجلسن مز گس واپس گچھت اکس انسانس ہدایت گسن صحیح چھا کہ نہ مز بوزنی خاطر مائیو کانا دا سوخ یپر بوز تے یپر ترو ایم خاطر مائیو یل مجلس کریو یل محفل کریو حدیث قران سنیو ات حدیث قران اس مز ایم حال پنن دلو جان دیت پنس پروردگار است رسول خدا سن محبت مائیو گنا ش زکسن کس مش عادت حظ یل توئی تی ونی بوتی من بلال صاحب یوڑا یو پر یہ پنن پنن آئی تمس کت پٹ امس آج تھی پٹ دلس مطمئن تو قرار مگر مے تو مے باسن سری دول وچان مے کن سری زان یوتان تو کت کرو ام سی شرپن شرپن چو پائے کت ونان اخ کت شرپے ام کر بیا پت لوگ تاہ تک ون لیر یوتان یم تاہ کھسن توتان روز ناد کہین او موجب روزو تو ایکٹیو گناہ کس قسم آ گئی لکڑ گناہ بیگئی یت ونان صغیر تو کبیر یم چھ گناہ اگر صغیر گناہ انسانس گچھن یہ ہے کہ معافی منگت بس خدایا مے کر معاف امس گچھی مگر بڑن گناہن چھ توبہ بغیر معافی ملا یکنی چھوا سری بڑ گناہ چھ توبہ بغیر معاف گچھا مثلا مالس ماج ستاوی یوتس تام تو توبہ کریو تو ام پت مالس ماج خدمت کریو معافی ملی نا زنا کارن یوتان تو معافی کہ منگیو توبہ کریو اللہ تعالی سن دربار تم پت استقامت رٹو بہ کر یہ کام زہی ات مل معافی زور کریں قتل کرن نا حق کس دھوکہ دن ہمسایہ ستاون پن رشتہ ٹٹن یم تمام گناہ چھ کیا گناہ بڑ بین ونو نماز نہ پڑھیں روزن ہندس حالتس مز دہل کھاو روزن حجک استطاعت اسد حج نہ کرن مال اسد زکات نہ دن مال اسد ات اشور ادا نہ کرن یم کم گناہ چھ بڑ ونو کوشر کران تیل کیا چون تو کات واپس کر یہ کس گناہ چھو بڑس گناہ بنن توبہ بغیر معافی یوتس تام نی انسان توبہ کر ام پتہ استقامت ات توبس پہ کہ بہ کر ون یہ گناہ زہی تم سی ام حال معاف کران ذات ذل جلال حضرت اللہ جل شانو مینو عزیزو مینو بزرگو مے یم موضوع ونکن ام حال تعین کر تہندس خدمت اس تس چھ ونان زنا اڈلٹری بدکاری اخ ساری کھت بڑ نشانی سو گو زنا کرن بہ کر گزارش تہ سارنی گڈ کر بہ قرآن پاک کے حوالہ بیان اللہ تعالیٰ ہن کچا ممانیت چھ ات کرمس پت کرک بہ احادیث پاک کی بیان پت ون بہ حدیث پاک مز کچا ممانیت چھ مگر گڈ تھا بہ ون تھی زنا سن اگے قسم یس حضرت تل بے حیائی ہن مسئلہ گڈنی کوئی بہ کرن سوئی مکمل ام پت پر یہ چور پت پانے کوئی دو گڈنی کا چیز بوجو تہ یس یہ بدکاری زنا کاری یہ صرف یمی یوت سی گھن کہ دو انسان آپس میں مل جائے صرف اس چیز کا نام زنا نہیں زنا ان آنکھوں سے بھی ہوتا ہے زنا اس زبان سے بھی ہوتی ہے زنا ان کانوں سے بھی ہوتا ہے زنا ان ہاتھوں سے بھی ہوتا ہے زنا آپ کے پیروں سے بھی ہوتا ہے یعنی یہ بہت سارے چیز مل جل کر آ کر یہ حالت بنتی ہے کہ زنا کی بہت ساری حالتیں ہیں اب سنو قرآن پاک سورہ اسراء سورت بیاک ناو سورہ بنی اسرائیل آیت نمبر 23 رب کائنات فرماون ولا تقرب الزنا مسا گز زناس نزدیک کیاز رب چھ اس پانے کران تفسیر تے انه کان فاحشا یا سچ ساری کھت بے حیائی سوشواد یہ سری بڑ بار بے حیائی چھ کیا زنا بڑ پائے ونی بچس کوشر ونا بڑ بار بے حیائی چھ زنا امپت فرموک پانے وسا سبیلا سبیل چھ ونن وت سا گئی بر یعنی ساری کھت بر وقت چھ کیا اخ چھ یہ بڑ بار بے حیائی ہو تو یہ چھ خبر کتی تیل نا یہ نات مز بوزنس کی اگر تو کات کریو اخ چھ یہ بڑ بار بے
بیہیائی بیچ یہ بڑ خراب وقت وچھو اگر رب ونی چھ بیہیائی اس پزیا اوکن گاسن بڑ پائی ونیو اگر رب ونی چھ ساری کھت خراب وقت اس پزیا ات وات پٹ پکن کریو مے نوجوانو از واد پان سگی کہ اللہ تعالی بچائیں ایم بجے بڑ کام نش یت سر سی جماعت تمام مسلمانن میانن اسلامی ماجن بینن خاص کر مے نابکارس بی یمن میانن علماء کرامن وچھو سورہ نور آیت نمبر 2 یس ون یہ زنا کر امس کو سزا رب فرماون الزانیتو والزانی زنا کرن واجن خاتون زنا کرن وول مرد فج لدو کل واحد منهما مئات جلدا رب جی فرماون یمن دنوانی دیو خاتون جت بڑ پائی زنا کرن وول خاتون زنا کرن واجن خاتون زنا کرن وول مرد یمن دنوانی لایو کوڑ رب کجا دبن اخ ہاتھ برابر وجز یت چھ جوان دبن یہ حکم چھن یت چلانی یت چھ جوان دبن یہ گورنمنٹ چھن یم سزا چھن یت چلانی مگر بولو قیامت کے دن حساب دینا ہے نہ دینا ہے قیامت کے دن مسلمان کو ایک ایک چیز کا جواب دینا ہے کہ نہیں تو پھر قیامت کے دن قیامت کی تک آپ کو انتظار کرنا پڑے گا اگر انہی گناہوں میں آپ کی موت ہو گئی تو وہاں سو سو کوڑے آپ کو لینے ہیں مگر یہ اگر ہاتھ کوڑ رٹک یم رٹک دنیا کے خلقن نش وہ ترال ہوگا وہ ڈسٹرکٹ پلوامہ ہوگا سہ ایک خاص علاقہ مگر تت گھ تمام انبیاء ہند امتن نش رسوائی تت گھ تمام ملکن مز رسوائی تت گھ تمام اول العظمن مز رسوائی اوی موجوب کر بہ گزارش اس جوان خاندر کرنے مطلب یہ منٹ یہ تی منٹ یہ بچ بر بر کام نش بچو یہ ہچراون ساؤت الولیا یہ تھی عقید کرو درست تک کرو عمل درست گڈن چیز کر بہ گزارش اگر جوان آش خاندر بڑی ون اگر لڑکی آش خاندر اگر یمن گنا گس قرآن دبن یمن دیو کس کوڑ ہاتھ کوڑ چھو پائی کاتھون ہاتھ سے دیو یمن ہاتھ کوڑ ہاتھو چورو پانچو دبو ہے کیا کام بچت بڑی پائی ون دب یہ مکلے نفری اپری ام پت کورک بیان یمس خاندر کرت یہ غلطی گس تم تاون یاد یمو نکاح کور پھر بھی ایسے گناہوں میں مبتلا ہے یمس خاندر کرت یہ غلطی گس تمس ونک امس دیو سا برابر سنسار تیتس کالس لو ہس کن تیتس کالس نمس زو نیر چلے یوتان زو امس توتان لو کن یوتان کن لائن لائن امس زو ختم گھس ام پت تر یل ون کس لاو موج متس تہ چھو یہ ساری یعنی یمس خاندر کرن آش امس کتیا کور بڑ پائ باقی چھو تہ پانس تان یمس خاندر کرت آش یہ کرن چھو بڑ پائ ون محبت ون امام قرطبی لکھن تفسیر قرطبی یس من دپان زنا چھ بوڑ گنا زنا چھ وچھو مے کرم محنت یت پہ اگر تہ یہ مین محنت ضائع کرو تہ ہیو خدا حساب پگہ قیامت کے دن دن زنا چھ بوڑ گنا ام پت نا اہم کات دن کسی دنیا کس انسانس چھ زنا کرنس مز قباحت امہ حال تہ یہ ساری ات من چھ اختلاف کسی کہ زنا چھ ساری کھت کبھی گنا یعنی بر گنا یعنی بر غلطی او لکھن تفسیر مظہریس مز بزرگ تھائن یت کا جان جان امام مظہری فرماون دبن حضرت بریدہ رضی اللہ تعالیٰ عنہ کر روایت رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو بڑ اگر ام زنا کور بڑن بڑن امس سات آسمان تو سات زمین لانت کرن یقین شوا سات آسمان سات زمین چھ بڑ زنا کرن والس یم تہ بڑ ونیو سہ گو شیت وہر یم تہ بڑ ونیو سہ گو ستت وہر سائنس ون ففٹی ایٹ ایئر علاوہ چھ اکس مردس تیسا خواہشات نفس روزان کہین اگر شونزا ٹو اڑونزا ہور چھ امس ون خواہشات نفس روزان کہ ث کت پہ چھ بزرگ ونان شیت نفرس یتن چھ سہ بزرگ معلوم کہ اس لوڑ تل ٹکرت کو بچور آس کر یتن چھ سہ بزرگ معلوم یمس بچہ زائ یمس اللہ تعالیٰ ہن بچہ دت گھر دتنس خاندارن دس ام پتہ اگر امس غلطی
غلطی تو گناہ گئی أمس چھ سات آسمان تہ سات زمین لعنت کرن حتاکہ معاف کرزو مے یت چیزس دپن یمن زنا کرن والین ہندین سڑیم تن شرم گہن آسہ قیامت کے دوہ ییز بدبو یون امام مظہری علیہ الرحمن لکھن دپن امکی بدبو سیت آئے جہنمس مز روزن والین باقی نفرن تی تکلیف واتن یعنی یس جہنمس مز آس تمس تہ آس تکلیف واتن کند سی شرم گاہ سے تمن تاش عزت تکلیف واتن او موجود کر بہ گزارش زنا چھ پت پٹھے معروف اوسمت امام احمد بن حنبل بڑ بڑ پڑیو رحمت اللہ تعالی یم لکھن دبن مے نش مے نزدیک ہسا چھ قتل پت ساری کھت بڑ گنا اگلڈ ونی بڑ پائیں مخوچو آز چھ باز یون تو وچھو گڑ گنا کودا بڑ چھ یہ پت وچھو گنہس وئی چھگاچا تاجداری کائنات علیہ السلامن ہن امام احمد بن حنبل فرماون رحمت اللہ علیہ دبن مے نزدیک چھ قتل کھت ساری کھت بڑ گنا تو چھو یکنی سیری یہ چھو حدیث اور یور مکریو گنا میلنیو ایم پت بوزیو امام ابن جوزی رحمت اللہ علیہ لکھا زم الحواس اندر دبن ان حیثم بن مالک اتائی رضی اللہ عنہ یم کرن روایت ان نبی صلی اللہ علیہ وسلم ما من ذنب بعد شرک اعظم عند اللہ چھن کہ گنا شرک پت اللہ تعالیٰ نزدیک ساری کھت بوڑ گنا تو چھو یہ ساری یعنی شرک پت ساری کھت بوڑ گنا کس حس گنا دبن من نطفہ ودا رجل فی رحم لا یحل اللہ سو ناپاک قطر یس ام کنسی خاتون ہندس رحمس من تھو مگر سو رحم اس نا امس پہ حلال یہ چھ ساری کھت بوڑ گنا شرک پت نزدیک ذات ذوالجلال حضرت جوانو ابو داؤد کتاب السنہ باب دلیل علی زیادت الایمان و نقصان ہی حدیث نمبر 4790 یہ حدیث ترمذی میں یہ حدیث چھ مشکات شریف میں رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرماون حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ کرن روایت حدیث بوجو دبن اذا ظن العبد یل اخ نفر زنا چھ پت چھ تہ پانس تان جوانو کمس کمس یہ کت سمجھ ان نبی میون ناراض کر ہن از بات بہ ون ام چانہ گنہ ست کوتا تکلیف چھ رسول خدا یس واتا تیت ون بہ یہ تہ اذا ظن العبد یل انسان چھ کرن ام حال زنا خرج منہ الایمان اینج ام ساری پان من سو ایمان گسن خارج یعنی زنا کرن وول چھ زنا کرن وزی مومن آسن بوز بوز فرماون امس کیا گسن پکانا پھوکا راسی ہی کا زلا دبن امس آسا چھو یہ کالس پیٹ ناچان کس بڑ پائی وینیو لڑکی تیت خاتون تیت مردس تی امس چھو یہ کالس پیٹ یہ ایمان ناچان فرماون فائزا خرجا من ذالک العمل یلی ام عمل نشو ام حال دور گسن فارغ گسن رجع الیہ الایمان امس کن چھو ایمان واپس یوان تب اگر زنا کرن کرن موت آو معاف کرزو مے ناراض گزو نہ کی حدیث چھس بہ ثابت کرن یمس زنا کرن کرن موت آو اگ میانہ امس کیا گو دبن یموت با ایمان یموت بے ایمان یموت ایمان بغارے امس گو نہ ایمان حاصل یس ایمان بغارے مری چھے پاتے یہ کوتا بڑ پائی ونو امس کیا حساب کتاب اس او موجب کر بہ گزارش حدیث بوجو مسلم کتاب الایمان کے حوالہ ابو ہریرہ رضی اللہ عنہ کر روایت دبن فرمو رسول اکرم بڑ پائیں یم یم نہ پور تمس گہ جنت وتھی مشیتی چھ حدیث بڑ پڑیو فرمو رسول اکرم صلی اللہ علیہ وسلم ابو ہریرہ کر روایت میں نو جوانو میں نو بزرگو سلاستن لا یکلمہ اللہ یوم القیامہ ترے نفر چھ تم یمن سیت نو خدا قیامت کی دو کلام کر لا یزکیہم یمن ترین کر نو خدا پاک ولا ینظر الیہم نگر یمن کن نظر عنایت ذات ذوالجلال حضرت بڑی نہ کر یمن سیت خدا
نہ ترائی یمن کن خدا نہ کر یہند دل خدا پاک میں نوجوانو آگ میں کس دن وا عل متقبر سو انسان اس تکبر آش کر ون دم و ملکن کذاب سو بوڑ زیوٹ انسان اس ابزور آش مگر وہ شیخ زان سو بڑ زنا کر آش سو انسان اس زنا کر آش امس ترائی قیامت کے دہ نظر خدا امس کر قیامت کے دہ کلام خدا امس کر خدا پاک قیامت کے دہ عزیزو مینو بزرگو مین نوجوانو اوئے موجوب آؤ سوال کر رسول خدا بوزو بوزو اللہ مسند احمد حدیث نمبر 7804 دپان رسول اللہ صلی اللہ علیہ وسلم تاجدار ساو سوال کرن ان اکثر ما یلج الناس به النار اے نبی ساری کھوت زیادہ کم عمل سید گچن لوک جہنمس ساری کھوت زیادہ کم عمل سید گچن لوک جہنمس اور کر تاجدارن بیان دوبن الفام اگے زیو یعنی زی ہند بدولت آسن ساری کھو زیادہ لوک کدی دویم ول فرج بے انسان سن شرمگاہ یم از چیز دیم یمو دیو عملو یا دیو چیزوں سے ساری کھو زیادہ جہنمس مز وشنا ای ام پت کر امو عرض مگر نبی ساری کھو زیادہ کم عمل سے آسن جنت اس اس پر بوزو سبحان اللہ بڑا یہ شو عظمت جہنمس کم موجوب آسان دپن زی سیت شرمگاہ سیت مگر جنتس کم عمل سیت آسان دپن حسن اخلاق یمس اخلاق آسان بڑ پائیں یمس اخلاق آسان عائشہ صدیقہ بڑون رضی اللہ تعالی امت دجموج بخاری کی روایت ہمسی نشائی خاتونن ہنس جمع تھا عرض کرک عائشہ اشمن خان نبی صحبت کی جیس اخلاق میس نبی علیہ الصلوۃ والسلام متعلق پرسیس عائشہ ونا کس کس تعریف کر عائشہ رضی اللہ عنہ ونا کیا کیا روت ون ہو بس یتھ بوجھو میس نبی صاحب اخلاق سوری قرآن مجید اوئے ونا مے نوجوانو شاعرن تی ولا دبن رہبرو رہنما نبی شاعر لکھا تو شو جی سیری دپن یوس کرا ایتی بائی ختمی مر سال اس چھوڑا سال بڑ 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 خدا پان اللہ صلی اللہ علیہ
چھو یہ ساری محبتن یہ نماز کے احکام مکمل تم تمام نماز ہند مسائل یہ اکس مولوی صبس تہ ضرورت پیوان سہ امی کتاب مز امی حال کڑان یہ دعوت اسلامک امیر اہل سنت لکھمت تم آز بیمار اللہ تعالیٰ بخشن تمس شفا شفا کاملہ عاجلہ کرنس عطا تم سن ضرورت ہمو اخ عظیم کتاب لکھمت یت مجھ وضو طریق وضو سائنس غسل طریق اذان ہند طریق نماز ہند طریق عیسال ثواب طریق یعنی کت پڑھ بلس ماج فاتح مسافر نماز قزا نماز نماز جنازہ ات مزہ موضوعات کرزو حاصل قریب باہ ڈائے ہاتھ نعتن پہ مشتمل کتاب صبح شام پڑھو اخا اخا رسول اللہ گس ورز اس تسی کران جنابن یاد مغفرت تس کران یہ گو یہ نعت پڑھ صبح شام پڑھو یہ گو نبی یاد کر ذکر حبیب کر دل بے قرار روزا بوزمت اچھا بہ بوزن پہ شار ز لاسٹس غلط فہمی آور ان کی اصلاح یت من زہت پہ ڈائے ہاتھ مسل تم زن غلط فہمی اس اندر ام تم بچار کرم ام حال حدیث و قرآن ست سالو تم تمام غلط فہمی یت پہ غلط فہمی دون عیزن من ہوا بڑس نیچس یا بڑس کور خاندر کر تھی کرنے یورک ترالک ما کران پرواہ کہین یہ اپوز ام پہ ونان ہے ماہی محرم مز مو خاندر کی کٹو کرو کہیں پرواہ مگر سو ڈسکو باقی اس خاندرس مجھ کر جائز نکاح کرو سادگی سان محرم میں بھی کر سکتے ہیں دپان ماہی سفرس مز مسا کرو نکاح کہین کی دپان امس کور عمر پی سفر بچار امس گوڑ یہ پتہ یہ سین ست کن یہ سواد سفر گو سین ست سو سفر اس انسان کران اور یور بیا گو سواد ست سفر امی معنی بلند او موجود کر گزر دپان امس بر برو کن نمس بچارس لگ دہس دب کن جائیں نت اگر گاڑی مزہ گھس ایكسیڈنٹ مے ونے کرتا اكس مے دس تیس ساری ایكسیڈنٹ گھن براڑیو ستی یور تیل ثن براڑے ختم كر تہ بر چھو گھرے آن تھی دھد تہ ترا باقی چیز تہ ترا چیز ساری امی حال تم شریعت ست كہ واٹ پاٹ كی مولانا تطہیر احمد رضوی صاحب تم ساری مسل كڑم ساری مسل كڑم ان مز تم حال آو یہ ساری تہس خدمت من محبت کرو حاصل دبس تور پیٹ موسا محبت پڑھو تھی اگر تھی نئی تیت مفتی یور نئی زی تھی ماج کھانا مفتی اس تھی درو پڑھنس پان نسن بڑ پڑھنس انکار کر دبس تور پیٹ موسا سال بڑ بوجھو وی محبت ات کڑو نبر ساری دپس مے کر عاشق اگر چھو مول وال اگر چھو تیل ون محبت مے کر ولا ولا رچت مہا کم چھو حدیث بوجھو میون نبی فرماوان بڑ پر صلی اللہ دپان مئی یزمن لیما بین لحیہ وما بین رجلیہ ازمن لہ الجنہ جواب بڑھ پہ لاسٹک حدیث مگر سہ تہد مان سدرن امہ حال و اللہ اخ عظیم موقع پہ پانس تین تھی میون نبی ونا اس مے دون چیزن ضمانت دی اخ مان کمی کمی دن ما بین لی اس ان مار مند دند وجن مزہ عربی مقول مینس پراورب یہ تھی محاورہ ونان اردو پہ دپان
اللسان جرمه صغير و جرمه كبير دبن زیو چھ لکڑ مکڑ چیزا مگر امی چھ تمام یہ مک لکڑ چیز امی گناہ چھ مگر واریا بڑی شاید آس تہ یاد کوشر امن امن میانن بزرگن ہند کات دبن زبان چھ تلواری ہند کھوت تلو ونیو مے کات قصص من اترے تو تہ معمولی کان توت پانچ چیز مکلیو مرچانگن تروی توس علاو مکلی دن سی دی توس ٹاخت مکلی یہ چھ ون تیز تلواری گژھ نہ یم چیز نہ مے دمس بزرگو تہ کت خاطر اوسو استعمال کرمت دبن اگر تلوار کان چلائی اکل کھیک ایک سی نفرس قتل کریت اگر کان زبان چلائی اکی اپوز ونتن کنس خاتون ونیو کنس خاتون نبر کن مے وچھ چون خاندار پھلن سی پھلن جے نس باغس مز اوس پستن جے اوس ہوتی اوس یتی اوس مکلیو گئی خاندار نی خاندار اسی لڑائی یہ گئی دون قبیلن لڑائی قبیل پت گئی رشتہ دارن لڑائی اچھ دو ہیوت پنجا دو ہیوت کرے اوے ون بزرگو تلوار کھوت زیادہ تیز شی بوجو دبن یہ مے تھون چیزن زمانہ دیت اکن یم برونٹم چھنا یم چھ اصل والا ہم پتم چھ می خبر کت کامی دو پیٹ کرے تیل دبن یہ مے کمیج دی زمانہ زے ہنس مے نی آگا بے کمی دبن وا ما بین ریچ لائی ریچ لائی گے دون زانون مز یس انسانس اللہ تعالی ہن شرم گاہ چھ دتم اخ شرم گہ ہچ بے او بڑا بوزو بو سبحان اللہ والا بوز عظمت یم یمن دون چیزن ہن زمانہ دیس آگ مے نی تو کیا دیوس دبن عظم اللہ الجنہ نبی دیس جنت ج زمانہ ضرورت چھوا تو جنت چھوا ضرورت تیل کر بو گزارش تیل چھکار دون چیزن رش بیئی ام پت بوجھو حدیث والا تاجداری کائنات علیہ الصلوۃ والسلام فرماون مسند احمد حدیث نمبر 22864 دبن ان ابی امامہ رضی اللہ عنہ قال ابو امامہ رضی اللہ عنہ کر روایت فرمو رسول اکرم تاجدارا شخص آو جوان آو رسول اللہ صلی اللہ علیہ وسلم سن دربار اوتے ون دنیا نبی مے جی زنا کرنا خاطر اجازت یون نبی وت واپس پاک بلل قوم والے امس خاطر گو سورے قوم کھڑا دبی سے کیو گو اس کا چاہیے کرا یت کلام چاہیے کرا یہ چھ پاک گھر چنا یہ چھ پاک نبی یہ چھ پاک کی کرن چ گیس کرت یہ غلط کام اول وت نے نو بزرگوں میں نو جوانوں تاجدار کائنات یم لکھ لاڑے اس دو بیس وقت کالو ما ما میم ہا ہمیں مانے گو دور گاس یج مروز کے خاموشی کر چھے کیا گوئی جس دربار اس من شبیا یوت کلام مگر پکالا حضور وجد ادنو ہو جوان انی ہن میں یام نزدیک آئے حدنا من ہو قریبا کالا فجلسا یہ تو یہ نزدیک آؤ نبی سے بند بس بے پتھر تو یہ بیوٹ مگر حدیث بوجھو تاجدار وط کالا اتو ہی بہول امی کا جوانا میون یہ گناہ کپن یہ ماج سیت کریت کر تو ون تو پانس کو نظر تہ مز کس یس تہذ ماج گس غلطی گھن بڑ ون یمس سی تو یہ غلطی کرن چھو وہ بھی کسی کی ماں ہوگی وہ بھی کسی کی بیٹی ہوگی وہ بھی کسی کی موسی ہوگی وہ بھی کسی کی خالی ہوگی وہ بھی کسی کی پھوپھی ہوگی حدیث مکمل سنو میرے جوانو آگ وت واپس پڑھنو عربی کی تو دنگس میں ٹائم ہوئی سی میون نبی وت واپس دنیا سے کھا پن ماج سے یہ گناہ
یوت اور واپس کال اللہ واللہ اے نبی مے چھ خدا سند عظمت در نہ ہس کتھ پٹھ ہک بہ مائی سید کرت میون نبی و دمن تیل وندا جوانا یل بو چد مے اجازت سجما اس کو جن موڈ یمی سید چھ یہ گلدی کرک سجما بن کو جن موڈ یمی سید چھ یہ گلدی کرک بن جوان اس گوش جری مے نو جوانو پایس پیو نا دی پانا یمی سید بو کرا وہ بھی کسی کی ماں ہوگی اب اگر یہی گناہ نبی کے دربار میں آ کر کسی نے کہا میری ماں کا میون جواب کیا اس تم ساتھ واللہ میں ناگن ونس میں نوجوانو یہ کوڑی یہ گناہ کا پنے کوڑی سے کریت یہ جوان دبن ناز یا رسول اللہ کوڑی سے کیا یہ اس غلطی کنش گجت میون نبی وہ تب کمیس کن دمائی جازت سجماش کنشی اس کور اجوان میں ناگن یہ گناہ کا پنے بین سے کریت یہ وہ واپس ناز میں آنے رسول خدایا سجن اس کنشی اس بین تم نے یہ گناہ کا پنے ماشی سے کریت تم نے اس ناز میں آنے نبی سجن اس کنشی موس ماس یہ گناہ کا پنے پاپ سے کریت تم نے سجن اس کنشی اس باپ سوری مجمع چو صحابن ہوند ودا ننو بزرگو ننو جوانو ایت ریو نسید ایت ود نسید کیا حضگو نبی دبن حضورن چشمان مبارک دی گئی میں نو جوانو تار یوز چھ ساری جماعت ودا میں نبی انون یہ پانس برو کئی فا اقبلا ودا آیدہو علا راسی ہی میں نبی انون برو کن انون دست مبارک دھو نمی اس کالاس بیار دبن یارانی نبی بڑ بڑ اوش قدر جیمیس نازل گا چھا دبن تاجداری کائناتن یار بڑ بڑ اوش قدر چھ نازل گا چھا آگ میں نائم سید کیا گو میں نو بزرگو میں نو جوانو تاجداری کائنات علی صلات و سلام فرماون واللہ رتو انجس کلس پیڑات ونم کیا اللہم اگفیر زمبہو اے خدایا یمیس جوان سندن گنہن کرم اگفیرات آز کردن یمن جوانن تیغمام خدا آز کردن یا جماعت استیمام تم نے سوا تاہیر کلبہو خدایا یم سن دل بناو پاک یتو یودنا وحسین پھر جہو خدایا یم سن شرمگاہ تی بناو پاک یم سن دی شرمگاہ ستی کر حفاظت جوانو تھاو یاد اگر کنش کوری کن پرو وجود بین پینی یاد اگر کنش کوری کن پرو وجود کور پینے یاد اگر کنش کوری کن برو وجود ایم سات پینے پنن موڑ یاد اتا چی کرز جنا مام کرز میں یہ گھر میں آپ کو کسی نہ کسی کا بدلہ ضرور دینا ہوگا ون کوری ہند یہ گناہ گزیا برداشت ون بین ہند یہ گناہ گزیا برداشت ون ماج ہند یہ گناہ گزیا برداشت ون میانی جوان نہ پنی خاندار نہ ہند یہ گناہ گزیا برداشت اویا اس ودا یہ من کامین پر چون تم یون دل قرار حضرت محمد عربی صلی اللہ علیہ وسلم آج شوز بناب کارامت واریا دوری پر پنیم جوانن بزرگن یہ کات باؤن قادر واللہ روزو یمو گناو نیش دور کریو یمو گناو نیش علاہی دگی جوانو یمچ بارس مز واللہ پھر قیامت میں رونا پڑے گا پھر قیامت میں سزا اٹھانا پڑے گا پھر قیامت میں نبی کے سامنے رسوا ہونا پڑے گا بیتی تاس نبی اس یم چانی میانی خاطر دو صرف ودو یود واللہ بی کس نبی اس یم چانی میانی خاطر کنی یود کھئی میں نو جوانو بی کس تاجدار اس یم چانی میانی خاطر پنن پان لہو لہان کور خطا کی روایت چھے درش آگوز تنہائی منستیود ودن مگر کسی کو کبھی نہیں خوش کہا یل تاجدار ویں حجت الودا خاطر گو یم ساری تکلیف بائن آمینہ رضی اللہ ناس تم ساری تکلیف بائن پنی ماج قبر نزدیر تی کیا جمینو جوانو اے ماجو سسون متسگن نئی حل کے ناز استی ام حال رز پانس پت پت پکناو نئی سکی دور مگر نبی ونزن کنش یم تھاونا نئی چشان نازن پیٹ ام حال اوٹن ہنز یا گپنن ہند لید یا گو سنز ونزن نبی کنش یم کرنے چکن بمبر س
ناز ونجن کاش یم کڑنے چمک مز نبر سن ناز ونجن کاش مگر منو بزرگو منو جوانو یمس یوت نبی ون بکارا شامت یمس یوت نبی ون باگیا شامت تمس بزرگس کس چھ زندگی گزارن تمس جوانس کس چھ گزارن مول ترائی لاشت کات بوز موج ترائی بن ترائی بوئی ترائی خاندارین ترائی عیال ترائی ہاہا ماس ترائی پوپ ترائی رشتہ دار تراو نہیں مگر یلی قبر مز واتک سو مکر چکا سو صاف چکا سی عمل رز شیا سی عمل بر چیا آج میانیت سی کیا کرک دبن قبر مزی محمد رسول اللہ یتنا چا ناو ہے نصر وزی کا تجھے ناو چون نبی جوانا یتنا چا پرس نصر وزی کا بزرگا تج پرچی میون نبی واللہ اوائی کروس یارن سوال نزوند میا میانی آگا اکج کا چارت قیامت کی دو دبن ترین جائن دیدار محمد دور صلی اللہ علیہ وسلم آدھا کدی دبن یا سمکھئی پولیس رات از نیش نت سمکھئی حوزی کوسر کی تریشی نیش نت سمکھئی چون آگا میزان کس طرح گریپات رز نیش یمچ قیامت ایک تریا سخت مرحل میں نوجوانو یمو مزدی لگی بکار چون تمیون رسول مختار صلی اللہ علیہ وسلم دلو اتھو چھری آز کرو واد یت مجلس مک بے یمیس نیش خطا کے زکریہ علیہ السلام از دل خدای نیچو یمنی دربارن مز دو شواز یہ چھری حضرت موسیٰ علیہ السلام کور دربار اس مزر محال ملاقات خضر علیہ السلام سنجس سوس وقت کو ولی موسیٰ علیہ السلام ہیشتیم چیز یم خضر علیہ السلام ہے اشتش آمش رجوع کری اکنی سید باکر رحمت اللہ تعالیٰ علیہ السلام تبس آئی سانی پیر سانی مرشد سانی ڈاکی سانی سامان سانی سانز سانی تمام محال مشکلاتن ٹھور بنن والی آز کر یمن جوانن اسلوگ ہدایت آز کر یمن بزرگن وقت پیری دستگیری آئی میانی ربا آز دائد لدن داجن دوا آز مرز دارن مرزن شفا آز کرز دارن کرزس ادا آز حاجت مدن ہنج حاجت روا آئی ربا یہ جماعت کرنا با کام آسی اور کوری مولامت کوری رنگ پریشان خدا وندی کریمہ تمیز کر سوری سامانتا کام آسی مصیبت و علمت پریشانی و علمت کشم آسی کم و نا